ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە روز ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 8-ئاينىڭ 23-كۈنى. ئەتىگى چارشەنبە ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، قاراپ تۇرۇڭ، ھازىر 21-كۈنىمۇ ياكى 22-كۈنىمۇ 8-ئاينىڭ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ جەنۇبىي ئافرىقا دۆلىتىگە زىيارەتكە كېلىپ، بۇ دۆلەتتە ئېچىلىدىغان ئالتۇن كېسەك بەش-ئالتە دۆلەتنىڭ يىغىنىغا قاتناشماقچى بولغان ئىدى، ۋەتەنداش. بىز قايسى كۈنى ئېنىق ئەمەسلىكى، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، 22 قەتئىينەزەر، 22، 23، بىر سوتكا. مۇشۇ ئارىلىقتا ھازىر جەنۇبىي ئافرىقىدا رەئىس شى جىنپىڭ غايىب بولۇپ كەتتى دېگەن خەۋەرلەر تور بېتىنى بىر ئالدى، ۋەتەندىشى. بۇنىڭ پاكىتى نېمىكەن دېسىڭىز، رەئىس شى جىنپىڭ ئەسلى قاتنىشىشقا تېگىشلىك بولغان سودا تىجارەت مۇنبىرى سۆھبەت يىغىنىغا ئۆزى قاتناشماي، ئۇنىڭ ئورنىغا جۇڭگو سودا مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ جىنتاۋ، بەزىدە بۇنى ۋاڭ ۋېنتاۋ دەيدۇ، بەزىدە ۋاڭ جىنتاۋ دەيدۇ بۇ ئادەمنى. شۇ ئادەمنى قاتناشتۇرۇپ، لېكسىيە ئوقۇپ بېرىشكە ياكى تەييارلىغان دوكلاتىنى، پىكرىنى ئوقۇپ بېرىشكە ئورۇنلاشتۇرۇپ، ئۆزى غايىب بولۇپ كەتكەن گەپ، ۋەتەنداش. يا بۇ بېيجىڭغا قايتىپ كەلدى دېگەن گەپ يوق. ئاندىن شۇ ئارىلىقتا يەنە بىر خەۋەردە جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چىنيىڭ خانىم بىر قېتىملىق قىسقا ئوبزوردا ياكى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىگە بەرگەن مەلۇماتىدا، رەئىس شى جىنپىڭ جەنۇبىي ئافرىقىدا ئالتۇن كېسەك بەش دۆلەت يىغىنىغا قاتناشتى دېگەن خەۋەرنى بېرىپتۇ، لېكىن سۈرەتلىك خەۋەر يوق. بۇ قالتىس گەپ بولدى-دە، ۋەتەنداش. شۇنداقمۇ يا؟ ھازىر يەنە پۈتۈن دۇنيا ئىزدەۋاتىدۇ دېگەن گەپ نەدىن كەلدى؟ يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى. مۇنىڭغا دىققەت قىلىڭلار، خەۋەر مۇنداق. بىرىنچى ئېكراندا جەنۇبىي ئافرىقانى زىيارەت قىلىپ، ئامېرىكىغا قارشى تۇرماقچى بولغاندا، تۇيۇقسىز سۆھبەت سەھنىسىگىمۇ كېلەلمىدى. شى جىنپىڭ نەگە كەتتى؟ ماۋزۇلۇق نەگە كەتتى؟ بۇ ئېكراندىكى جۇمۇ. نەگە كەتتى ماۋزۇ؟ ئەمدى ماۋزۇ مۇنداق. شى جىنپىڭ نەگە كەتتى؟ يىراقتىن جەنۇبىي ئافرىقىغا كېلىپ خوجايىن بولۇپ، باشقىلارنى يېنىغا تارتىپ، ئامېرىكىغا قارشى تۇرماقچى بولغانتى. شى جىنپىڭ تۇيۇقسىزلا يىغىنغا قاتناشمىدى. ھالقىلىق پەيتلەر، 8-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ئېكراندا شى جىنپىڭنىڭ سۆھبەت سەھنىسىدىن غايىب بولۇشى ئاز ئۇچرايدىغان بىر ئىش. كۆپچىكەت، پۇلغا قارايدىغان يىللار، 8-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ، 35 مىنۇت ئىلگىرى. دېمەك، ھازىر بىز ئىككى ھالقىلىق پەيتلەر ۋە پۇلغا قارايدىغان يىللار، بۇلار داڭدار تور بەتلىرى، ۋەتەندىشىم. مەن دېدىمغۇ قايتا-قايتا تەكىتلەپ، بۇلارنىڭ ئارقا تەرەپ كۆرۈنۈشى بار دېگەن گەپ. ئارقا تەرەپ كۆرۈنۈشى بار تور بەتلىرى بۇ خەۋەرنى بېرىۋاتىدۇ، زادى نېمە گەپ دەپ سوئال قويۇڭ، جەنۇبىي ئافرىقىدا. داۋامىنى ئاڭلاڭ. يەنە بىر خەۋەر. چوڭ دۆلەتنىڭ باش كۆتۈرۈش دەۋرى ئاخىرلاشتى. جۇڭگو ئىقتىسادى، جۇڭگو كومپارتىيەسى ھاكىمىيەت بېشىغا كەلگەن يىللار، 1950-يىللارغا قايتىپ كەتتى. ئاخبارات يەشمىسى، 8-ئاينىڭ 23-كۈنى، 44 مىنۇت ئىلگىرى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، ماۋزۇدا چاتاق چىقتىمۇ؟ جەنۇبىي ئافرىقىدا شى جىنپىڭ سۆھبەت سەھنىسىگە نېمىشقا چىقمىدى؟ كۆپچىكەت، ئامېرىكىدا مۈشۈك ئېيىق گۇرۇھىنىڭ سىياسىتى ئاخىرلاشتى. بۇ قالتىس گەپكەن، ھە؟ يەنى مۈشۈك ئېيىق گۇرۇھى دېگەندە ئامېرىكىدا بۈركۈتلەر ئېقىمى، بۇ قاتتىق قوللار ئېقىمى. مۈشۈك ئېيىق ئېقىمى ئامېرىكىدا بۇ يۇمشاق قوللار ئېقىمى. ھازىر بۇ يەردە نېمە دەيدۇ خەۋەردە؟ ئامېرىكىدا مۈشۈك ئېيىق گۇرۇھىنىڭ سىياسىتى ئاخىرلاشتى. ئاخبارات يەشمىسى، 48 مىنۇت ئىلگىرى، 8-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. ئېكراندا يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. قارشى تۇرۇش. قىزىل تەشۋىقات گېزىتىگە شى جىنپىڭغا قارشى تۇرىدىغان دازىباۋ چوڭ خەتلىك گېزىت ياكى چوڭ خەتلىك گېزىتنىڭ خەۋىرى ئېلان قىلىندى. ماۋزۇدا، يۇقىرىقىسى ئېكراندا، تۆۋەندىكىسى ماۋزۇدا. خەلقئارا جەمئىيەت ئىزدەۋاتىدۇ. ئالتۇن كېسەك دۆلەتلىرى سۆھبەت مۇنبىرىگە قاتناشمىدى. شى جىنپىڭ نەگە كەتتى؟ شى جىنپىڭغا قارشى دازىباۋغا غالجىرلاشتى. شى جىنپىڭغا قارشى دازىباۋلار غالجىرلاشتى. كەچۈرۈڭلار. ئالتۇن كېسەك دۆلەتلەر يىغىنى ئىچكى جەھەتتە پارچىلاندى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى. يۇتۇب. 59 مىنۇت ئىلگىرى، 8-ئاينىڭ 23-كۈنى. قالتىس گەپقۇ بۇ، ۋەتەندىشىم. بۇ ئاجايىپ گەپ بولدىغۇ بۇ، شۇنداقمۇ يا؟ بۇنىڭدىن باشقا يەنە خەۋەر يوق تور بەتلىرىدە، يا پالان يەردە، يا ئۇ يەر، بۇ يەردە دەيدىغان. ھازىر جەنۇبىي ئافرىقىدا ئېچىلىدىغان ئالتۇن كېسەك دۆلەتلەر يىغىنى. ھەم بۇ قانچىنچى يىلى، قانداق ئېچىلىتى، بۇنىڭ مەقسىتى نېمە؟ بۇنىڭدا ئاساسلىقى رەئىس شى جىنپىڭ قاتناشقان يىللاردا ئاشۇ دۆلەتلەر بىلەن بىرلىشىپ، مەسىلەن، دوللارنى بازاردىن چىقىرىش، دوللارنىڭ ئورنىغا ئۆز دۆلەتلىرىنىڭ پۇلىنى ئىشلىتىش دېگەندەك مۇشۇنداق تەشەببۇسلارنىمۇ ئوتتۇرىغا قويغان ئىدى. ئەمدى بۇ قېتىم تور بەتلىرىگە قارىغاندا بۇ كىشى، بۇ دۆلەت رەھبىرى شى جىنپىڭ جەنۇبىي ئافرىقاغا بېرىپ، ئەتراپىدىكى دۆلەتلەرنى بىرلەشتۈرۈپ، ئۇلار بىلەن ئىچقۇيۇن، تاشقۇيۇن بولۇپ، ئامېرىكىغا قارشى تۇرۇش. بۇ مۇمكىنما، ۋەتەنداش؟ تۈنۈگۈن بىر دېدۇق، شۇنداقما؟ بۇ مۇمكىنما؟ گەپنىڭ غەيرىگە قاراپ تۇرۇڭ. بۇ كىشى بۇ يىغىنغا 22-چىسلا بېيجىڭدىن قوزغىلىپ يېتىپ كەلدىمۇ جەنۇبىي ئافرىقىغا يا 21-چىسلا؟ ماڭا بۇ مەلۇم ئەمەس. 21-چىسلا يېتىپ كەلگەن بولسا، ۋاقىت بەك ئۇزىراپ كەتكەن بولىدۇ، ۋەتەنداش. 22-چىسلا يېتىپ كېلىپ، بۇ يىغىنغا تېگىشلىك، قاتنىشىشقا تېگىشلىك يىغىنغا، مەسىلەن، سودا تىجارەت مۇنبىرىگە ئۆزى قاتنىشىپ، باشقىلار قاتارى نۇتۇق سۆزلىشى كېرەك ئىدى. بۇنىڭ ئورنىغا جۇڭگو تاشقى نېمە، جۇڭگو سودا مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ جىنتاۋ بۇنى دوكلات ئوقۇپ بېرىشكە ئۇيۇشتۇرۇپتۇ. بۇ غەيرىي بىر ئەھۋالغۇ، ۋەتەندىشىم. سىز قانداق ھېس قىلىۋاتىسىز؟ دېمەك، بىر سوتكىدىن ئارتۇق ۋاقىت دەيلى ھازىر. 78 سائەتتىنمۇ، 74 سائەتتىنمۇ ئېشىپ كەتكەن بولدى دېگەن گەپ، ئىز-دېرىكى يوق دېگەن گەپ. بۇ ئاجايىپ گەپ، ۋەتەنداش، ئەي.